Donc, outstanding, un exercice de mouvement sur une route rectiligne et horizontale. Deux camions, C1 et C2, roulent en sens inverse. Rallye ouais, j'ai. Avec des vitesses constantes respectives. V1, inconnu, ou V2 égale à 72 km par heure. De telle sorte que V2 différente que V1. Par rapport à un repère lié à la Terre, au I, à l'origine des dates T égale à 0, le camion C1 passe par la position A, tandis que le camion C2 passe par la position B, se trouvant à la distance D égale à 120 mètres de A. Voir la figure 1. Le prof m'attaque deux figures. La figure 1 fait un schéma des camions. Pour ça, tu fais un instant du schéma, pour ça, tu vas nous y aller. Exercice 1. Le camion C1 ou là, radiné avec une vitesse qui est là, V, ouais, pour aller dans le centre normal. Au point B, là, au point B, elle met le deuxième camion à roi, se met au C2, les radis font deux sens, les se met avec vitesse V. Ok, je m'ouche qui. Hnaïa, cette cylindre à l'instant T égale à 0, qu'elle est 9 A. Ou cette cylindre à l'instant T égale à 0, qu'elle est 9 B. زيادة زادنا واحد دوني واحد اخر هو انه بور لو كاميون سي ان عطاني استاذ لاكو بور لو كاميون سي ان عطاني استاذ لاكو لاكو ريبريزونتون اكس اون فونكسيون دو شكون اون فونكسيون دو تي دونك هنايا عندنا يا خويا اكس ديالنا ها هو اكس ها هو وسمي استاذ اكس ان يعني بور لو كاميون سي ان وعندنا هنايا اون عندنا هنايا اون فونكسيون افي عندنا اون فونكسيون افي Ok, je m'occupe. D'abord, nous avons la question. Trouvez graphiquement x1 en fonction de temps, l'équation horaire du mouvement du camion C1. Je vais dire, je vais dire, c'est la première question. Je vais dire, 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 pour le camion C1. Pour le camion C1. Pour le camion C1, je vais répondre. On a décidé l'équation horaire d'une manière générale. Je connais l'équation horaire d'une manière générale. Où elle est x de t est égal à vx fois t plus x0. Tant que l'équation horaire c'est pour le camion C1, il faut mentionner avec le camion C1. Il y a une relation x1, vx1, x0a. Concrètement, on a fait la séance de Gaïs. La voiture A, la voiture B, on dit XA ou VA, etc. Ça, je peux chercher les données du camion le ou le camion le tien. D'abord, je vais vous dire comme ça. Vous parlez de la X0A, vous parlez de la VXA. Zéani. Donc, moi, je vais vous parler de les deux grandeurs, comme sur la courbe. Qui est la courbe, mais qui est seulement la courbe. Je connais X0A. Mais l'intersection qui est là, c'est X0A. Graphiquement, je vais vous dire aussi, je vais vous dire où je vais vous dire, je vais vous dire. Et donc graphiquement, on va au C. Graphiquement, on va au C. Deux points. On a X0A, X0A égale. L'intersection de ma, on a 20. On a 20. On a 20. On a 20 mètres. Il y a 20 mètres. Donc, ça veut dire qu'on a 20 mètres. Tu as pris. On va parler de VX. VX, on a calculé le graphe, on a calculé la courbe, c'est le coefficient. Directeur. Donc, on dit que nous avons un objet de Vx, A, c'est le coefficient directeur. Il y a une radine large de deux points à partir de la droite pour un déroulé de projection. S-L, S-O-N point, ou est le point L. Chalandou Naya. 20, 20, 20, Chalandou le test. 0. Donc, on dit que c'est une fois, à la part, ou qu'on dit 0 le test. On dit que les projections, je vais le test, je tombe à la part de chaque point, à la part, 20, 0. Il y a 40 شو معايا il y a 40 هاهي بروجيكسيون ط ط ط ط ط على شحال جوج يعني هاد السؤال هو كاين شحال 40 و شحال جوج تساوي
20 ناقص 40 ناقص 20 ناقص 2 10 10 يعني هذا الشيء اللي يساوينا 10 متر سكوند موانز با دو بروبليم زوين ملي كنلقى لي فالور ديالي كنرجع ليكواسيون كنعوضو يعني ليكواسيون دابا شنو غتولي عندنا غادي يولي عندنا انا وياك هنايا اكس ان دو تي ايغال 10 فوا تي بلس 20 نعطل اوستاد ليكواسيون ديالي ونديرها فهاد خويا هنايا لو متر علاش لان الاكس سي بان لابسيغ سكوند متر كاينش مشكل لا دوزيام كيستيون montrer que l'équation horaire x2 égale g de t. Ma transcrit c'est g de t. Rébrin Goulou, BNA, c'est une fonction de temps. L'équation horaire du mouvement, mouvement du camion C. Anna, qu'est-ce que tu veux dire que c'est c'est une binoire. What's on, leader? L'équation horaire, elle a mis qu'un chivois. Une classe de Hawaïj. Il y a même la courbe, il y a même l'enregistrement. فاش ندير هنا هي امام دي دوني غير لي دوني غير الاستاذ كيهضر حنا غنصايبوها هو غيهضر حنا غنصايبوها صافي مزيانين دونك الشيما ديال اليوم كفيله قاده كافيانه باش نكتبوا ليكواسيون اوغير بوغ لو كاميون سي 2 اشنو غادي ندير غادي ندير اخويا لا دوزيام كيسيون عندنا هنايا جوج نكتب اخويا هنايا بوغ لو كاميون سي 2 بوغ لو كاميون بوغ لو كاميون سي 2 هنا دو بوان L'équation horaire de ce camion C2 de manière générale. Non. Anno X de T, c'est ça où il y a chcon VX fois T, ça est exact. Waha. Waha. Donc, il y a un dire X2. Il y a un dire VX2. Il y a un dire X0, 2. Monsieur. Très bien. Je n'ai pas d'avoir. Aujani. Où est-ce qu'il y a un VX2 ou est-ce qu'il y a un X0, 2. نقلبوا على في اكس 2 ساهله شكون هي في اكس 2 اخويا اسمع معايا مزيان ان في اكس 2 ايغال انت شنو عارف دي مانيير جينيرال ان في اكس سوا كيساوي بلس في سوا كيساوي موان في لو كاميون سي دو اليوم لو سونس دو موفمون ديالو انفيرس معايا يعني تكون موان في 2 تكون موان في 2 كون غير مثلا صايبو ديال في اكس 1 من الشيما غنديرو بلس في 1 حيت عندنا لو كاميون سي ا مع اي كيمشيو في ميم سونس باغ كونتخ ان سي 2 مع اي كيمشيو في دو سونس اوبوزي يعني هي موان في 2 عندك ان دوزيام بروبليم شناهو هو انو لا فيتيس في 2 راها اون كيلومتر باغ اور يلفو ديفيزي باغ 3.6 بوغ لا كونفيرتير اون متر باغ سكوند يعني غيولي عندك ناقص 72 هاهي مقسومة على 3.6 تعطيك هي موان 20 متر باغ سكوند انا وياك زوينين دابا مكاينش مشكل ياك صاحبي مزيان واخا سيدي غنرجع انا وياك نقلبو على اكس 02 اكس 02 شكون هو هو اكس لوسكو تي ايغالا زيرو بمعنى فين كان الكاميون الانستون تي زيرو لا بوزيسيون دو كاميون على الانستون تي زيرو تنشوف لو كاميون كان عندنا في بي بمعنى اكس 0 اكس 0 2 هو اكس لوسكو تي ايغالا 0 هو اكس بي من الاخر واش داك اكس بي غيكون بوزيتيف ولا نيجاتيف غيكون بوزيتيف علاش حيت جا في لي زابسيس بوزيتيف بما ان عندك هنا او اي ديريجي في هاد لو سونس دونك هاد الناس كاملين عندهم لي زابسيس بوزيتيف كاين شي مشكل مزيان دونك غيكون عندنا كيساوي بلوس لا ديستانس او بي هنا كاين اشكال انه كنطلعو دون ليكزارسيس ما كنلقاوش لا ديستانس او بي كنلقاو عندنا غير لا ديستانس ا بي دونك شكون هو او بي تاع عندك هو ا بي زائد او ا اولا لا هو ا بي زائد او ا اولا لا او او ا بي كي وسط سميتها دي شكون هو او ا شكون هو او ا شكون هو او ا ما فيش او ا هو اكس ا و اكس ا هو اكس 0 ديال سي ا و لابسيس ديال هذاك اكس ا كيساوي هنا 20 يعني عندنا لا فالور وسط من الاخر فهمت واش زعما الاستاذ ما عطاكش اخويا لا ديستونس نيشان بغاك انت تفكر واحد شويه تخدم المخ ديالك هادشي اللي باقي انا خصو يخدم الضوء الموتور خصو يتحرك اخويا انا الا مشيت بالديفينيسيون ديالي انا عارف بان اكس 0 2 تساوي اكس 2 على الانستون تي ايغال 0 يعني فين كاين الكاميون على الانستون تي 0 ملي كنشوف في الشيما كنلقى لو كاميون كاين عندنا اوبوزيسيون بي ها هو
دونك انا غنولي نقلب على لابسيس ديال بي. لابسيس ديال بي سي تان لابسيس بوزيتيف مزيان. فين كاين؟ كاين هنا. يعني لا ديستانس من او حتى لبي. لا ديستانس من او حتى لبي ما عندوش في التمرين، غاتبقى تقلب على حتى هي ما عندوش. عاد الوسط هادي سميتها دي. راسي الوسط انا من هنايا حتى لهنايا كتشوف دي كتساوي لنا 120 متر. اذا اخويا هادي معروفه هي دي. ومنين غنجيبو او ا؟ هاد او ا اللي عندنا هنايا هو لابسيس ديال سي ا على ستون تي زيرو. غنجيبو من ليكواسيون اللي كانت عندنا هي 20، او من هنايا هو 20. يعني هذا هو اكس زيرو ان. اذا دي عندنا هي شحال؟ هي 120 زائد شحال؟ 20 هي 140 متر. Si je remplace les deux valeurs de l'équation horaire, je trouve que x2, je trouve que x2 de t, qu'est-ce que c'est? Moins 20, donc on a dit là, il y a moins 20 fois t, plus 140. On a parlé aussi de l'équation d'IAO, donc je vais la mettre en parenthèse. D'abord la question 3. Ah, dis-oui, dis ma mère, ma dernière. أول مرة غنديروها. حنا عندنا ليكواسيون أوغير وصلنا ليها. بغينا نرسمو ليها لاكوغ ديالها. بغينا نرسمو ليها لادغواط ديالها. العكس. هنايا عطاني الأستاذ لادغواط وأنا كتبت ليكواسيون أوغير. أنا دابا لقيت ليكواسيون أوغير وبغيت نمطها سو فورم ديال دغواط. غنفكرك في الماط ديال التاسعة. غنفكرك في الماط ديال التاسعة. هو الأول. عاد نمشي لهاد الشيء. غابيل. التاسعة كانت تكون عندنا مثلا واحد النهار جوج ديت زائد واحد سي اون ايكواسيون دو دغوات. انا الاستاذ كون تيطلب مني نرسم لا دغوات اش كندير؟ اول حاجة كنرسم لو غوبار ياك. شو تيكون عندنا هنايا ايكغيك هنايا اكس تيكون طراق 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 عادي. كيفاش كنرسمو لا دغوات؟ كنا كنديرو ان بتي طابلو بحال هكا ان بتي طابلو بحال هكا وكنا كناخدو فيه بحال هكا تنكتبو لنا اكس وتكتبو لنا ايكغيك وكنعطيو فالور اكس وكنشوفو اي غاي شحال كتساوي. إلا كان اكس كيساوي زيرو اي غاي غيساوي لنا واحد. إلا كان اكس كيساوي واحد هذا غيساوي لنا ثلاثة. وكنمشيو لاكور و تنديرو زيرو ا زيرو في اكس ا يعني غيدوز من هنا واحد ثلاثة ها واحد هنا ثلاثة هنا يعني غيدوز من هنا وكناخدو مسطرة ديالنا وكنرسمو لا دغواط اه ولا لا؟ اه اليوم بنفس الطريقة غنرسمو ليكواسيون اوغير وسط من لاكور واخا يلا تصمت ليا هادشي اخويا غابيل ثوازيام اني كوليج هادشي اخويا ثوازيام اني كوليج هادشي فين تيشايفين دابا اليوم انا اش غندير عاوتاني نفس القضية لا كيسيون نيميرو 3 هاهي انا عندي ليكواسيون غنعاود نكتبها اكس 2 2 تي كتساوي موان 20 فوا تي بلوس 140 مرحبا حتى دابا ما تحشمش ما تخافش انت دابا خويا غتاخد الطابلو ديالك ها هو ها هو ها هو ها هو شنو غنديرو انا وياك هنا غناخدو تي وغناخدو اكس حيت اكس ديال الماء هو تي ديالي انايا والايكغيك ديال الماء هو اكس ديالي انايا على حساب ليكوغ اللي عندي لاكوغ اللي عندي مزيانين شنو هي احسن حاجه نقدر ندير هو تي نعطيها زيرو دونك سي جو غومبلاس تي باغ زيرو غيعطيني هي 140 الله يرحم الوالدين سير الله يرحم الوالدين الا مشيت انا وياك للشيما ديالنا فين كاين 140 غتلقى هنايا هاي 140 دونك صفر 140 هي هاد النقطة مزيانة ما تعطيش دي فالور اللي يجوك فيهم لي فالور اخرين كبار 3000 ما تبقاش بين اصلا بلاكو غنجي هنا غنعطي مثلا انا خمسة خمسة في موان 20 موان 100 موان 100 بلس 140 40 تخي تخي بيان 40 يعني كاين عندنا واحد لو بوان اللي فيه خمسة مثلا هي جوج ولا هي أربعة هنا خمسة وش غنقول لها خمسة صافي دونك خمسة كاينة فيه في 40 ها 40 تا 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 ها خمسة تا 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 دونك هاد لو بوا إذا شنو غندير من بعد لا غيكل ديالك أخويا هايا وغاتصل لنا أخويا هاد الشي هنايا مثلا بحال هكا الله يعاونك كيوت كيوت الله يعاونك هاي دابا ديدوير دو لا فيغور 2 ديدوير لا فيغور 2 لانستون تي ار لانستون دو رونكونتر مي تنقولو في لاكي في لا فيغور ساهل شوف شنو غنكتب الاستاذ شوف شوف معايا شوف معايا شنو غنكتب الاستاذ رابعا غرافيكمون ما تتقلق ما والو هادشي ساهل رابعا غرافيكمون شنو غنديرو في غرافيكمون اخويا غنشوفو ديك لانتيغسيكسيون اللي كاينه عندنا في الغراف
l'intersection qui est dans le graphe, deux fois les deux. Alors, mon kiss, nous, le point R, point de rencontre. Si je fais la projection, le test, trap, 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 elle doit être R. Regarde. Il a senti la fonction d'IL, Sheha, Flouaka, Rajouka, et le homme qui se prend en regard. Il a senti une telle chose, Sheha, Fortel, et le homme qui se prend en regard. Donc, pour ça, je vous le graphiquement, TR égale à 4 secondes. La question 5. Montrez par le calcul qu'on obtient le même résultat de la question 4. Donc, je vais faire un croisement de camions, un croisement de camions, de manière à la même abscisse, de manière à la même équation horaire. Même équation horaire. Par le calcul, je vais vous dire la cinquième question. Par le calcul, où on a x1 de t est égal à x2 de t. X1 de t est là. Il y a ça. Fois tr. C'est un point de rencontre. Plus 20. Qu'est-ce que c'est où il y a là? On croit que je fais A. Moins 20. Ça fait moins 20 fois tr. Plus 140. Tu peux aller. Et moins 20, je suis là. Je plus 20 avec 10, je veux 30. Donc il y a 30 fois TR égale. Avec 20, je vais choisir 140 moins 20. Il y a 120. Il y a 120. Et bien, là, je vais vous dire TR est où il y a. Je vais vous dire 120 sur 30. 120 sur 30, il y a 4 secondes. Donc, le calcul, on fait l'égalité entre les deux équations horaires. Graphiquement, quand on projette le point là, l'axe de temps. Deuxième, ça détermine l'instant TO. Dépassage du camion C2 par l'origine O. Je vais en dire. Ah oui, Haja, la question 6. Centrième, bien. Regardez, tu vois l'équation d'IL2. Il y a une année où il y a x2 de T, qui c'est où il y a moins 20 fois T plus 140. Je vais mettre le passage du camion par O. Je vais l'exemple. De là, là, je vais te faire sur les bas de là. Je vais mettre le passage par O. Je vais mettre ça. Je vais mettre ça, l'abscisse égale à 0. De bas le camion, ah oui, je remplace un x à la veille. 0 égale moins 20. Alors, où le t de O, ça fait 0,140. Ça fait rentrer le bel, ça fait chier. Et où le t de 20 fois t de O, tu sais où il y a 140. Il y a t au point. On va tout le dire. Il y a 140 sur 20. Il y a 7 secondes. Et un temps. Salam alaikum.